350 ਗੱਲ ਤਾਂ ਉਹ ਬਈ ਜਾਨੂੰ 360 400 ਕਰ ਰਹੇ 400 400 ਜੀ ਬਈ ਹਾਂ ਜੀ ਬਈ ਜੀ 430 ਹਾਂ ਬਈ 450 450 ਜੀ ਬਈ ਜੀ ਬਈ 500 500 500 ਬਈ 501 550 550 502 503 ਜੀ ਬਈ ਜੀ ਬਈ 70 ਕਰ 670 600 600 ਹਾਂ ਬਈ 600 ਹਲੋ 650 700 ساسو ہاں بھائی 720 لکھا ہوا 720 720 نہیں نہیں بھائی جان جی چیک کرا دے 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 یار تو پورا 800 کر ہاں 801 801 850 اللہ روزی دے بھلائی اللہ روزی دے سی 900 901 950 کر یار 950 950 902 جی جی چل بھائی 1000 روپے 1000 روپے 1000 روپے 1000 روپے ہاں بھائی 1000 روپے 1050 1000 روپے جی اگے بول بھائی جی جی اللہ دی تو بھائی روزی دے اللہ کو روزی دے چل بھائی 1100 روپے لکھ دو بھائی